دعيت الله يجيبك، زدتني ببعاد. حبيبي ذا العمر يمشي، زمن وايام محسوبة، زمن وايام محسوبة. انا لا من دعيت الله يجيبك زدتني ببعاد. حبيبي ذا العمر يمشي، زمن وايام محسوبة. كيف حالك؟ مش تقول للبابا؟ خليه يديني جزء. مو يدي لك؟ مو يدي؟ جزمة؟ عينا شي وسق البترول. قم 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 قم. سعمن قنته رول بابا، سعمن قنته. بابا قل له كيف حالك؟ قل له تدينا زلط. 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 قل له انا فلوس، هاك اعمل هاك. قل له انا فلوس. شنو فلوس؟ هاك فلوس، قل له اعمل هاك بيدك، اعمل هاك. شنو فلوس؟ فلوس. قل له متى تجي تدينا فلوس؟ فلوس. ها؟ تعرف انت تعرف تسوق؟ تعرف تسوق الحن؟ كيف تسوقها؟ صاروني. صاروني كيف راح يسوق؟ وين واحد يدعس؟ ها ها ها، وين واحد يدعس؟ وينه؟ يلا قم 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 قوم. ها عليك صورنا الاثنين. هذا الشيخ بشار، الشيخ بشار. ولا بابا متى تجي؟ متى تجي يا بابا؟ تخزن. لا تخزن يا بشار، يا بشار انت تخزن، تخزن. كيف راح يخزن؟ ها كيف راح يخزن؟ كيف راح يعمل؟ ها هكا ولا تخزن انا ولا انا؟ انا كيف لما؟ كيف راح يضربها؟ كيف راح يضربها؟ اخي انت خطير. شيك سوق. الولد هذا سواق، سواق الولد هذا، الولد هذا سواق. ما مو شغل الولد هذا. ها ها يا قل لي، يا قل لبابا الحين عليه، قل لي اشتري لي سيارة. اشتري لي سيارة. قل لك أنا سواق. أنا سواق. اشتري لي سيارة مثل الناس. تأمل هنا الكاميرا، تأمل الكاميرا، الكاميرا. قل لي اشتري لي سيارة مثل الناس. اشتري لي سيارة مثل الناس. أيوه نسوق. نسوق. يلا جينا الحين صورك خارج هنا. نيرو البابا سعمان كنت كنت رجع الشيخ زواجه. من اتزوج يا بشار؟